ماشاءاللہ، انگو سیڈ موسم چون وشیں، شہر توک وش نئیں، انگو مردم سیڈاں کہ گواتے وا، آہا ہا، چونیں گواتے کشی کچگاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کلام اجا پسند پیداگی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ نہ تو ہبر ءَ سرپد نہ بئے زان چے؟ چیا؟ تئی پس اتکا منی نگنی وارتگا مہمان ءَ۔ پس و گڑا پس و چیزاں دلوتے کمبا، ما پس و دلوت نو چیزاں کہ تئی مہمان نگنان۔ منی مہمان نگن بیتگ، گڑا پس کیت تو وت کاری گینٹ دپا زور پرمائی برو، آئی نگنان وار۔ کائے پچے نوا، بچے پچے نوا۔ بابا، گڑا ما و نیاورتہ، تو ثبوت چیے کہ من تئی گیٹ دپے کاراں؟ ثبوت ہمشی کہ منی نگن مہمان نگن بیتگ، ایتگ مہمانان من چی بدیاں؟ بابا، منا گوں تو ترا دشمنی نی، دلوتے کمبا تو ہون دے دلوتی اصلا۔ من دلوتے بیتن تی دیما، گڑا تو اصل سوک والا مردمیاں۔ تو دلوتے مبتین تو نگو کہ پس تو آورتا۔ گڑا من مہمان چی بدیاں؟ مہمان بچا نگنی دگہ ہمسایگی کرا پچ گر بدے۔ بابا، ہمسایگ درو من بیزاری کتگ، ہمے منی بیزاری کی کنگا دو ہمسایگ لڈتا، اے دوئیں نگن ہمسایگی بیتا ما آورتگاں۔ گڑا شر دی بٹی گراد بدے۔ بٹ نوا گیس، گیس والا چینے میدہ مریضیں گرکیں گیس بی۔ پدا اسپتال یا برگ لوٹی، پیسے او داخل کنگ لوٹی۔ من نزاناں، پسند منی سائیکل وارا بے، منی دماغ خراب مکن، شتی کشا مشتی۔ شتی کشا مشتی، مشتن چو ایر زانچے۔ سجے روچا تو گو منا کٹ بڈے کنے، دگہ مردم تو نہ گندے۔ بلے گو ما سیدھا نہ ہے نا۔ سیدھا بی بی ما وانی روگا یا لوگا۔ مشورے کرے تی پس پدا ہاتھ نہ، تی پسا ما کشا۔ تو پسا کش، بلے انو برو من دماغ خراب، سائیکل وارا بے، برو۔ مزن کشوکی پسا بکش، مطلب، راہی روانگو۔ ایشو میں دوا ہمشیں۔ ما اشکتا ہر ٹیم سرتگیں نگنا ایر کا مہمان آ داں۔ ادن سرتگیں نگنی دو ایر کتا منی پسا وارتگاں۔ نو سبک کی۔ اے کمبخت من جذباتی کو، اے جذبات منی چو نارمل نہ بی تک من جاڑوی مزیراں لوگ دیما پوری مروپاں صفا مکنے، جذبہ منی چو کمزور نہ بی، نارمل نہ بی۔